مولا علي حيدر ڪرار ابن ابو طالب جن جو فرمان آ، جيڪڏهن ڪنهن انسان سان محبت شدت سان ٿي وڃي ته ان کي محبت جو اظهار نه ڪري ٻڌائجانء، منهنجي توسان محبت آ. جيڪڏهن تون ان کي محبت جو اظهار ظاهر ڪري ٻڌائيندي، اهو انسان تڪبر جي سيڙهي تي چڙهي ويندو. اهو انسان توکي نه جي برابر سمجهڻ لڳندو. توکي اذيتيون، بيچينيون، بيقرارين جي ڪيفيت ۾ ڏسڻ پسند ڪندو. ياد رکو اي انسانؤ! جنهن انسانن سان محبت ٿي وڃي نه ته انهن سان محبت جو اظهار ظاهر نه ڪيو. ظاهر جيڪڏهن ڪيو ٿا ته پنهنجي سڳي ڀاء سان، سڳي ڀيڻ سان ڪيو. تاڪه انهن جي اندر ۾ احساس اچي ته اسان هڪ پيء ماء جي اولاد آهيون. باقي جيڪڏهن ماء جي اولاد مان نه هجي ٻاهريون هجي، ياد رکجانء محبت جو اظهار نه ڪجانء. محبت جو اظهار ڪي ته پوء تنهنجي دماغ تي ڪيل ٺوڪجي ويندو، اهو نڪرڻ وقت ڏاڍي تڪليف ڏيندئي.